میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ دا اینجھا نہیں۔ نہ، بدمعاش ہے، اوجھا نہیں۔ او تاں کیا کرے گو؟ اے بڑی فلم ہے۔ لا، شکل کولوں تاں معصوم لڳدا کھڑے۔ معصوم، اے معصوم۔ ابتدا دا کروں۔ اچھا، ہݨ تیݙی ڈیوٹی تھی ڳئی ہے ختم، ٹھیک ہے۔ اے میرا سوٹ نال چائی وینا ہے۔ اے سریاں مشین کپیے نے۔ مشین دا کپیا پیا۔ اے جیڑھے نا سریاں جیڑھے جتنے پئن، اے ٹٻڑیاں لڳیاں پئن، ہک، ݙو، اے ترے، چار، پنج، اے چھی۔ تے جیڑھا اے ہݨ جیڑھا نا اتھاں تمبو وی گھتی پئن، اتھاں ٹریکٹر ہی کھڑے تھی آئے، رات دا اتھاں پہرا ہی ݙیندن۔ تے ایندے نال نال ݙو کتے وی ہن جیڑھے ہݨ انہیں ساکوں سروں چا گھدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائی، کیسے؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ تو ماشاءاللہ ٹائم ہو رہا ہے تقریباً 10 کا۔ تو آج ہم آئے ہوئے ہیں، میں ہݨ تہاکوں اردو اچ سرائیکی ݙسینی آں۔ تے اساں آئے کھڑے سے اتھاں، اے جیڑھا نا مشین لڳی ہے تے سریاں جیڑھے ہن کٹھیاں تھیاں کھڑیاں تے ساݙے نال جیڑھا نا اے احمد نواز ہے، احمد بخش ہے، کیڑھا ہے؟ احمد نواز۔ احمد نواز، اے جیڑھا نا فیضو دا سوتر ہے سکا، تے جیڑھے پچھوں کھڑن تھئے فیضو دے نال جیڑھے کم کریندن۔ اے او پچھلا۔ او بھرا ہے اپݨا۔ ایویں ساݙے اپݨے ہن پئے، ساݙے اپݨے کنبے دے ہن۔ تے اساں آئے کھڑے سے اتھاں سریاں جیڑھے ہن نا کٹھیاں تھیاں پئن، اساں آکھیا چلو ݙیکھوں اڄ وزٹ کروں۔ تے بندے ماشاءاللہ بہت سارے کٹھے تھیندے ویندن۔ تے جڑیے رہوائے ساݙی ویڈیو نال۔ اوں بندے دا ناں ݙس، بھاڄی اچ پاݨی ملا کے کھویندے۔ او اتھاں کھڑے۔ او اتھاں۔ ہالی او اتھاں کھڑے۔ میں ڳئی ہو جرا کئی چاہیے ہوندے۔ ہاں، بݨیسو۔ اے پاݨی والا او وی ہے، اے میرے اپݨے ہک روٹی نہ ہووے، اے گھروں چا کے آندے نے، اے میرے اپݨے پتر ہن، بھتریجے نے میرے۔ تے نال گݙی کیوں کھڑائی کھڑے وے؟ اے گݙی کھڑی ہے، تے اے ایہو کرے نے، سریاں۔ اچھا، اچھا، میں کہ پہرا ݙیندی ہے سریاں دا۔ اے تساں ݙسو، اے سریاں۔ نہیں، اے سریاں تہاݙے اپݨے ہن؟ ہاں، تیرے اپݨے ہن۔ اچھا، اچھا۔ میں کہ اچھا، گھر انہاں دا ایݙو نال ہے۔ گھر نال ہے۔ اے انہاں دا گھر ایݙو نال ہے پئے۔ ݙیہدے پئے وے کتنا پیارا ماحول ہے، کتنا پیارا منظر ہے۔ ایݙو ݙیکھو، ایݙو کماند ہے، ایݙو ہی کماند ہے، ݙیکھو سہی۔ ادھ اچ گھر ہے پیا، تے گھر دے نال بالکل ہک سڑک پئی ہے، تے ایݙو جیڑھی ویندی ہے، تے اتھے ہی سریاں رکھی کھڑن، تے اتھے ہی اے ولا اے جیڑھا سکسن ولا انہاں کوں جیڑھا نا سٹاف کریسن، انہاں کوں وچیسن اڳتے۔ اچھا، اے ایہو اے پاݨی سٹیندے؟ وت ایندا قصور کائنی۔ پاݨی پا ݙیندے۔ آپ کھاندے پاݨی، میکوں پلیندے، ہاں بھائی کھاؤ۔ کیوں؟ ویلکم کر۔ ویلکم کر ݙے۔ وال ہی بݨوا تیکوں پیسے، اوئے پیسے ݙے، وال بݨوے۔ ہاں، وال بݨواوے چا۔ ݙاڑھی، وال۔ کیا حال ہے بیٹا، ٹھیک ہی وے؟ طبیعت سیٹ ہے نا؟ توں میرے فیضو کوں پاݨی سٹ ݙیندا رہنا ہے، ٻوٹیاں توں کھاوے نے؟ ہیں؟ ہیں؟ اے تاں کھاندے نوں، میں کلھا تاں نہیں کھاندا۔ اچھا، وہ پاݨی کیوں سٹیندے؟ چلو۔ ٻوٹا کھا ڳیا۔ پاݨی دیگڑا بھر لیندے پتیلا۔ ایویں شودے کوں نہ کرو، ایویں لڳدا اینجھا نہیں۔ نہ، بدمعاش ہے، اوجھا نہیں۔ او تاں کیا کرے گو؟ اے بڑی فلم ہے۔ لا، شکل کولوں تاں معصوم لڳدا کھڑے۔ معصوم، اے معصوم تاں پاڑا پڑ گھدا۔ وہ آپ کھا ڳیا۔ پچھے کینجھا پاݨی بݨا رہے گا۔ گوبھی جیڑھی پچھلی رات پکائی دی ݙٹھے وی۔ توبہ، کھڑے تے۔ میں ویلݨے تے ڳیا، میں آکھیا سائیں ڳیا ٻیٹھا ہوسی۔ یہ تو کیا ہے؟ او رہ ڳئی تلے۔ تے ماشاءاللہ موسم ہی زبردست ہے پیا، تے ہݨ جیڑھا نا گھر دو ولے وینے ہیں، کیونکہ زیادہ 1 میل منزل ہے جیڑھی اساں کیتی وینے ہیں فیضو تے میں۔ تے ٻالیں کوں اساں بھیڄ ݙتے موٹر سائیکل تے، ایندا کوئی رشتہ دار آندا پیا تے او ٻالیں کوں چا کے لڳا ڳئے۔ اساں آکھے ٻال شاید ولا نال شودے ٹرن نہ ودے، تھک پوسن ٻال۔ تے اساں وینے پئے ہیں پیدل ہݨ واپسی گھر۔ ہر پاسوں چاول ڳئے ہݨ کپیج۔ ہݨ جیڑھا نا، ہݨ تہاکوں جیویں کہ پتہ ہے، ہݨ کݨک دی چھٹائی تھیسی ولا اڳوں۔ بس مشیناں آئین، لیکن کپینے ہیں، روح ہوندے سارا کپݨ تے، کیونکہ اے تاں اساں کرینے ہیں تاں کھانے ہیں۔ لیکن ایں پھیرے ساریاں مشیناں لڳیاں ہر پاسوں۔ تے فیضو صرف 1 کلہ کپیا ہئی، او وی اساں نال تھی پایا سیندے۔ ونگار شنگار کر کے۔ چلو میں کہ ٻیا کجھ نہ تے گھر دے ٻالیں دے چاول تھی پوسن، ٻال چاول شوق نال کھاندن۔ تے تہاݙے اڳوں گزارش ہے، بار بار ساݙی ایہی گزارش ہوندی ہے کہ ساݙے چینل کوں سپورٹ کروایا کرو، واچ ٹائم بہت زیادہ پئے تھیا۔ تے میں لائیو تے آندی رہندی ہاں، لائیو تے آ کے سپورٹ کیتا کرو۔ جیویں میں لائیو تے ٻاہندی ہاں تو جتنے وی میرے سبسکرائبر ہن نا، ساریاں دو میری لائیو شیئر ویندی ہے، ٹھیک ہے نا؟ تے تساں آ ڳئے کرو ہک ادھے گھنٹے واسطے، میں لائیو تے آساں، میرا واچ ٹائم پورا تھیندا رہسی۔ تے بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کرینے ہیں۔ ویڈیو لمبی تھی ویسی زیادہ، ہے نا؟ 6 منٹ دی کرینے ہیں۔ تے امید کرینے ہیں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ تے جتنا وی میرے سبسکرائبر آون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے، آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔